بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ قصہ بابتا انت۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابی انت، صحابی رسول انت صلی اللہ علیہ وسلم۔ حضرت بلال کماش نام انت رباح، حضرت بلال والدہ نام بی بی حمامہ، حضرت بلال ابن رباح رضی اللہ تعالی عنہ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم بانگو بیتگ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم چار بانگو بیتگ، آیاں کہ بانگ داتگ۔ اولی حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ، دومی حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی عنہ، اور اے دوئیں پیغمبر صلی اللہ علیہ وسلم بانگو بیتگاں مسجد نبوی شریف تہا۔ و سیمی صحابی جلیل پیغمبر صلی اللہ علیہ وسلم سیمی بانگو حضرت سعد القرض رضی اللہ تعالی عنہ، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم بانگو بیتگ مسجد قباء، ایشا بانگ داتگ مدینہ شریف مسجد قباء۔ و چارمی صحابی جلیل حضرت ابی محذورہ، لیکن حضرت ابو محذورہ رضی اللہ تعالی عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بانگو بیتگ مکہ شریف مسجد الحرام، اے صحابی جلیل ہمودا بانگ داتگ۔ تو شاہد ہمشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چار بانگو بیتگاں۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ عربی تہا من رجال کتب الستہ، بمعنی کہ اے صحابی جلیل احادیث کہ اشیا واجہ مبارک سنت تہا روایت کتگاں، آ صحیح بخاری، صحیح مسلم، سنن ابی داود، سنن ترمذی، سنن نسائی، سنن ابن ماجہ شریف تہا اے صحابی جلیل احادیث موجود انت۔ چنچو حدیث اشیا روایت کتگاں، آیاں پد انشاءاللہ ما درس آخرا بیان کننت۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ من السابقین الاولین، بمعنی کہ ہما صحابہ کرام تہا شمار انت رضی اللہ تبارک و تعالی عنہم اجمعین، دین اسلام اولا اشاں اسلام قبول کو، انچو دین اسلام ظاہر بی، آ صحابہ کرام کہ اسلام قبول کو، حضرت بلال حبشی چا ہمائن تہا شمار انت۔ بلکہ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ غلامانی تہا اولی غلام بیتگ کہ آئی اسلام قبول کتا۔ رضی اللہ تعالی عنہ۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہ بیتا، واجہ تمام غزوات تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہ بیتا۔ گوشنت شہد جمیع المشاہد مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جنگ بدرا بگر دا کہ جنگ تبوکا تک، ہر چہ غزوہ، ہر جنگ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں زندگی تہا واقع بیتا، حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہ بیتا۔ تو زانگ بی کہ اے بدری صحابی، احدی صحابی، رضوانی صحابی، فتح مکہ گون بیتگ، جنگ تبوکا گون بیتا اور آ دگہ تمام غزواتاں اے صحابی جلیل حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہ بیتا۔ و ما شما درو زاننت، ما اشکتا، ما شما درستاں ونتا، واجہ مبارکیں سیرت تہا علیہ الصلوۃ والسلام ایگا کہ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ وہدے کہ اے صحابی جلیل اسلام قبول کو مکہ شریف تہا، اے صحابی جلیل غلامیا رضی اللہ تعالی عنہ۔ تو صحابی جلیل حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ عذاب دیگ بیتا، تکلیف دیگ بیتا، اذیت دیگ بیتا۔ برتگے صحابی جلیل وہدے کہ ظہر وقت بیتا و روچ سک ترند بیتگ، اے صحابی جلیل رضی اللہ تعالی عنہ چہ پیما عذابش داتا، یک بلاہیں ڈوکے آورتگے، بلاہیں سنگے، اے صحابی جلیل سینہ سرا ایرش کتا۔ موسم ہوں گرم، اے بلاہیں ڈوک، بلاہیں سنگ، اے ہوں گرم۔ وہدے کہ اشیا عذاب دیگا بیتگاں، اشیا تکلیف دیگا بیتگاں، گوشتگے کہ ہمے دین کہ تو قبول کتا، اے دینا چہ درا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا ایمان میار، واجہ دینا یلا بدے۔ تو حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ آ کلمہ توحید روچ مرچیگا دا معروف انت، مشہور انت، بلکہ اے باقی انت دا کہ روز قیامت تک۔ چی ارشادی فرمائنتا؟ احد احد، اشی اصلی ایمان۔ وہدے کہ انسانا ایمان لذت حاصل بی، آ ستم تکلیف دیگ بہ بی، عذاب دیگ بہ بی، اذیت دیگ بہ بی، لیکن آ پدندہ دینا یلا نہ دنت۔ پرچا کہ آئینی ایمان سک مضبوط بیتگ، وتی ایمان تہا آ صادق بیتگاں، راست بیتگاں۔ تو بہرحال ما گپ جنگا تے کہ اے صحابی جلیل حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ تکلیف دیگ بیتا، اذیت دیگ بیتا، عذاب دیگ بیتا مکہ شریف تہا۔ چونے مشرک باز بیتگاں، مجرم کہ آیاں اے صحابی جلیل عذاب داتا، تکلیف داتا، لیکن اشانی تہا دو بلاہیں مجرم کہ آ سردار بیتگاں، یکے اے امت فرعون انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائتا ابو جہل بیتگ، اور دومی امیہ بن خلف، امیہ بن خلف۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ دین اسلام ءَ ہمے وڑا اے صحابی جلیل ءِ منزلت و مکانت برز کو، حالانکہ یک ہنچیں ماحولی تہا بیتا اے صحابی جلیل رضی اللہ تعالی عنہ کہ آ ماحول تہا بیچارگیں غلام و مولد کسا مان نیاورتگاں، کسا حساب نہ کتگاں۔ تو اے درو بہرحال دین اسلام ءِ برکت انت۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ انگا چہ غلامی بیتگ رضی اللہ تعالی عنہ، لیکن اشی باوجود صحیح بخاری حدیث ءَ گوش دار۔ حضرت عمر فاروق ءَ ارشاد فرمائینتگ رضی اللہ تعالی عنہ گوشی کہ حضرت ابوبکر صدیق، صدیق امت رضی اللہ تعالی عنہ مئے سرداریں اور صدیق اکبر ءَ رضی اللہ تعالی عنہ مئے سردار آزاد کتگ۔ سردار ءَ چہ مراد کئیں؟ دومی سردار حضرت بلال حبشی انت رضی اللہ تعالی عنہ، پرچا کہ غلامی ءَ مکہ ءِ تہا صحابی جلیل رضی اللہ تعالی عنہ حضرت بلال حبشی اور اشیا وہدے کہ تکلیف و اذیت دیگ بیگایا، عذاب دیگ بیگایا، ہما ٹیما صدیق اکبر ءَ آزاد کو صحابی جلیل حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ صحابی جلیل مناقب سک باز ہیں۔ صحابی جلیل دنیا ءِ تہا ہست و حیات بیتا، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ جنت ءِ بشارت داتگ۔ بلے ہو انچو کہ صحیح بخاری صحیح مسلم ءِ حدیث ہیں، فجر ءِ نماز ءِ وقتا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ حضرت بلال حبشی جست کو رضی اللہ تعالی عنہ، گوشتی کہ حضرت بلال، جنت ءِ تہا من تئی چمپلانی توار اشکتگ۔ دگہ روایتاں تہا اتکا کہ جنت ءِ تہا تو منی دیما روگا بیتگے۔ اشی وجہ چی انت؟ اے فضل ترا حاصل بیتا؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم سبب ءِ متعلقہ جست کنگا انت۔ تو حضرت بلال حبشی ءَ چی ارشاد فرمائینت رضی اللہ تعالی عنہ، گوشتی، واجہ، وہدے کہ ما دزماز گراں، سواء روچیں یا کہ اناں شپیں، ظہریں، عصریں، مغربیں، عشاء انت، فجر ءِ وقتیں، انچو کہ واجہ من دزماز گئے، دزماز ءَ چہ رند من دو رکعت واناں۔ شمتے سنت الوضو، دزماز ءِ سنت، دو رکعت انسان وانی۔ تو ہمے مبارکیں عمل ءِ وجہ چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اے صحابی جلیل جنت ءِ بشارت دا۔ و دگہ لہتے روایتاں تہا اتکا کہ گوشتی، واجہ، وہدے کہ منی دزماز پروشتا تو من فوراً پدا دزماز گپتا۔ بمعنی کہ من دائماً دزماز ءِ حالتا بیتگاں۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ حبشہ ئیگ انت، افریقیہ ءِ غلامی بیتگ، اشی ءِ باوجود پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ جنت تہا دیتا، جنت ءِ بشارت داتگ۔ بمقابلہ تو بچار، پیسلم ءِ ناکو ابو لہب، مجرم، قریش ءِ قبیلہ ءَ تعلق داری۔ اے دنیا ءِ تہا افضل تریں قبیلہ، افضل تریں قبیلہ قریش ءِ قبیلہ انت، لیکن اشی باوجود ابو لہب ءِ ٹھکانہ جاگہ کجا انت؟ دوزہ انت، والعیاذ باللہ۔ تو ادا چی زانگ بی، عزیزان محترم، دین اسلام ءِ تہا، شریعت اسلام ءِ تہا تئی حسب و نسب چارگ نہ باں، تئی ذات چارگ نہ بی۔ اصل معیار اللہ تبارک و تعالی گورا انسان ءِ تقوی انت۔ ان اکرمکم عند اللہ اتقاکم۔ سورۃ الحجرات ءِ آیت۔ تو اصل معیار تقوی انت۔ و باقی صحیح مسلم حدیث تہا پیسلم چی ارشاد فرمائنت؟ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ حدیث راوی انت۔ واجہ ارشاد فرمائنت علیہ الصلوۃ والسلام کہ رب العالمین سبحانہ و تعالی شمئے صورتانا نہ چاری، شمئے مالانا نہ چاری، بلکہ شمئے دل و اعمالاں چاری۔ دل تہا تو چنچو متقی ئے اور تئی اعمال آیا نیکین ورنہ بدین، معیار ہمش انت۔ باقی حسب، نسب، ذات، اے ترا مبارک بباں۔ حقیقی معیار دین اسلام تہا تقوی انت۔ و ہمے وڑا یا رندے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما فاروق امت فرزند عزیز انت، آئیے مردین چک انت۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما یک مردین چکے بیتا، نام بیتگے بلال۔ حضرت عبداللہ بن عمر فاروق امت نماسگ انت، نی حضرت بلال، یعنی حضرت عبداللہ بن عمر چک انت رضی اللہ تعالی عنہم اجمعین۔ یک شاعریا حضرت عبداللہ بن عمر دیما آئیے چک تعریف بیان کو حضرت بلال۔ گوشتی کہ بلال و عبداللہ خیر بلال۔ حضرت عبداللہ چک کہ آئی نام بلال، شتریں، افضل تریں بلال ہمیش انت۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ چی ارشاد فرمائنت، گوشتی کہ کذبت، تو درو بندگا ئے۔ اے وڑا نہ انت، اے شعر بالکل غلط انت۔ بلکہ چی گوشی؟ گوشی بلال رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیر بلال۔ سبحان اللہ۔ بلکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بلال، واجہ بانگو، حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ، افضل تریں بلال ہما انت، شتریں بلال ہما انت، خیر تریں بلال ہما انت رضی اللہ تعالی عنہ۔ و ہمے وڑا عزیزان محترم، لہتے علماء کرام نبشتہ کاں سیرت کتاباں تہا کہ گوشاں کہ بلال حبشی رضی اللہ تعالی عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات ءَ چہ رند بانگ نہ داتگ۔ واجہ محبت اے صحابی جلیل دل تہا بیتا، تو واجہ فراق اے صحابی جلیل برداشت نہ کو، تو انچو گوشاں کہ اے صحابی جلیل پندا واجہ وفات ءَ چہ رند پدا ایشی بانگ نہ داتگ علیہ الصلوۃ والسلام۔ واللہ اعلم۔ و دگہ لہتے علماء کرام نبشتہ کاں، گوشاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات ءَ چہ رند اے صحابی جلیل یا رند بانگ دا۔ وہدے کہ صحابی جلیل شو ملک شام ءَ، حضرت عمر فاروق رضی اللہ عنہ زمانگا، حضرت عمر فاروق کرا اجازت لوٹتے کہ من رواں ملک شام ءَ، یہ اجازت دا۔ تو ہمودا حضرت عمر فاروق وہدے کہ کئے ملک شام ءَ، گوشتے حضرت بلال واسطہ مردماں گو چونیا کہ حضرت بلال ءَ حکم بدے کہ بلی ہر رندی بانگ دا۔ تو وہدے کہ حضرت بلال ءَ بانگ کہ دا، آ روچا تمامیں اہل شام درو گریوگا لگتاں۔ پرچا کہ درستاں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ زمانگ یاد کو علیہ السلام ءِ۔ و باقی اللہ اعلم آیا اے صحیح ولا انا اے قصہ، لیکن علماء کرام اشیا سیرت کتاب ءِ تہا بہرحال ذکر کننت۔ ہاں، البتہ اے صحیح نہ انت، سیرت کتاب تہا اے روایت کنگ بی کہ فتح مکہ ءِ ٹیما اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ مکہ فتح کو علیہ الصلوۃ والسلام، حضرت بلال حبشی حکم داتے کہ تو کعبۃ اللہ ءِ سرا سر بکپ و بانگ بدے۔ و پدا حضرت بلال حبشی رضی اللہ عنہ بانگ دا، اے صحیح نہ انت، اے بہرحال صحیح نہ انت۔ و ہمے وڑا عزیزان محترم، انچو کہ کمکی پیسرتر ما ذکر کتگا کہ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ آئیا اجازت لوٹے حضرت عمر فاروق کرا کہ ما رواں ملک شام ءَ۔ تو حضرت عمر فاروق اجازت دا رضی اللہ عنہ۔ حضرت بلال حبشی رضی اللہ عنہ شو ملک شام ءَ، پدا ہمودا آئیا اے فانی دنیا یلا دا۔ سنت 20 ہجریہ شام ءِ تہا، دمشق ءِ تہا اے صحابی جلیل ءَ اے فانی دنیا یلا دات اور صحابی جلیل ءِ عمر تقریباً 60 و چیزے سال ءَ، 60 و چیزے سال ءَ رضی اللہ تعالی عنہ۔ حضرت بلال حبشی رضی اللہ عنہ ایمان واسطہ کہ نی رب العالمین تبارک تعالی گوما ملاقات کنگی انت۔ وہدے کہ سکرات موت تہایا چی ارشاد فرمائنتی، گوشتی، باندا ما وتی محبوبانی گوما ملاقات کناں، غدا نلقى الأحبة محمدا وحزبه۔ اللہ اکبر۔ باندا پیغمبر صلی اللہ علیہ وسلم گوما ما ملاقات کناں، واجہ گوما دچار کپاں اور پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانی گوما رضی اللہ تبارک عنہم اجمعین۔ حضرت بلال حبشی جن آئی کرا اشتاتگ، آ غم تہا انت، پریشان کہ حضرت بلال حبشی نی فانی دنیا یلا دنت۔ تو جنین آدم چی کو گوشتے کہ وا ویلا، اے یک انچیں لفظے عزیزان محترم، یک غیر مناسب لفظے، اے یک جاہلی خصلتے۔ انسان مصیبت وقتا چوشیں الفاظ استعمال نہ کن۔ تو جنین آدم غم اظہار کنگا انت، غمیگ انت، پریشان انت، اے لفظا گوشگا انت۔ وقت بلال حبشی چی جواب دا؟ گوشتے کہ وا فرحتا، تو غم اظہار کنگا ئے، تو پریشان ئے، لیکن ما خوشی اظہار کنگا آں۔ من گلاں کہ باندا ما پیغمبر صلی اللہ علیہ وسلم گوما ملاقات کناں اور واجہ صحابہ کرامانی رضی اللہ تبارک عنہم اجمعین۔ و باقی صحابی جلیل ءَ واجہ مبارک سنت تہا چنچو حدیث روایت کتا؟ 44 حدیث اے صحابی جلیل ءَ واجہ مبارک سنت تہا روایت کتا۔ صحیح بخاری، صحیح مسلم تہا متفق علیہ حدیث یکے، ہمے 44 حدیثاں تہا چے۔ و ہمے وڑا صحیح بخاری تہا فقط اے صحابی جلیل ءِ دو حدیثاں۔ صحیح بخاری تہا فقط اے صحابی جلیل ءِ دو حدیثاں۔ و باقی صحیح مسلم تہا فقط اے صحابی جلیل ءِ یک حدیثے آ بھی موقوف انت، یک حدیثے آ بھی موقوف انت۔ تو اے چنانچہ عزیزان محترم، مئے مرچگیں موضوع حضرت بلال حبشی رضی اللہ عنہ قصہ بابتا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتاں سر عمل کنگے توفیق بدات، آمین رب العالمین۔ والله أعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.